بچہ پانے پہ یعنی پہ بہت فکر پیوس تن پہ چی گدائی کرم یہ میں تی ترائک اللہ تک میرے خدا گواہ بس پریت سات ون یمی دربار خرات یہ کھان چوان وتان بہان یہ نظر ونس تام یہندی لول سان مے گئی لگ بھگ ژتجی وری یور السلام علیکم ورحمۃ اللہ سامعین ناظرین بچس تون میزبان ارشاد احمد تہندس خدمت مز حاضر سامعین ناظرین ونکن موجود ولٹنگیو کنڈس اندر اور دوستو یہ زیارت شریف تھی آج وچان چھو اسم شریف چھو حضرت سید نور شاہی بغدادی رحمت اللہ تعالیٰ علیہ دوستو یہ شخصیت تھی برہ کن وچان یت درگاہ عالیہ خدمت کرانا چلو دوستو یہ سی کر ونکین گفتگو ان شاء اللہ المستعان تو روزو ویڈیو اخرس تان وچان یل دل ون تیل کرزو ان شاء اللہ ویڈیو شیئر کرنے کی کوشش ان شاء اللہ السلام علیکم ورحمۃ اللہ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ اس ون تو پن اسم شریف میون ناو شو ماسٹر غلام محمد نائکو روزن چھس بہ یتھی شاہی بغداد سندس سہنس اندر تو میون ناو چھ غلام محمد نائکو ٹھیک اس ون تو کہ سید نور شاہی بغدادی رحمت اللہ تعالیٰ علیہ ہن ولادت کر سپدم اور کتہ سپدم اور بی کت پٹ چھو حضرت سید نور شاہی بغدادی رحمت اللہ تعالیٰ علیہ یت کونڈس اس اندر پن بچپن گزورمت اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم اللہم صلی علی سیدنا محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید یم حض نور شاہ ولی بغدادی رحمۃ اللہ علیہ یت زیارتس پہ تھی ونکس اس بہت یہ یہز بڑبار زیارت سدا سٹھا تھد پایک ولی ولی کامل نور شاہ ولی بغدادی یم زامد بغداد شریفس اندر تاریخ چھ معلوم کی کس وقت اس کر زامد سن اس نشان دستیاب کی یمن سے قرابت نزدیکی شاہی جیلانس سیت حضرت شیخ عبدالقادر جیلانی رحمت اللہ تمن سیت چھ قرابت تمن سیت چھ وابستگی یمن آو حکم تہ نیرو کشمیر حکمس تعمیل کرنس سیت درائے یم یمن چھ سپودمت تیوت ژھد پایک بلند ولی کامل یمن چھ تہ مکان حاصل یم آئے تت پہ کنگ پہ بغداد پہ بغداد پہ آئے یم کنگ پہ تت ون سنگ سوا سنگ سوار کنگ پہ آئے یم تمہ پت وت وڈون شاید بارہمولہ من جائے اک توت آئے یم کنگ پہ اللہ سید نور شاہی بغدادی رحمت اللہ سید نور شاہی ولی بغدادی سکون ونکس تتس موجود یت کنہ پہ تشریف بغداد پہ تشریف تت پہ آئے یم حکم یپر اسمت ہندو یت کنڈس اندر زیادہ روزان تم پت آئے یم یپر تت ون اریل امی وتہ آئے یم تت گامس ون سہ کنڈکے اک گام اک تت ون اریل اریلس مز بیت یم بہن ورین اللہ بغدادی صاحب نور شاہ ولی بغدادی تت ون رون بل یت کن کشرس مز ون کل استان تت بڑ بڑ کل تھی تمن کلین تل اس نور شاہ ولی بغدادی بہن ورین عبادت کران اک کرامات تت امس خدمت گزار تمس ون قائم بٹ قائم بٹ اس امس خدمت گزار قائم بٹس اسم گاو بہن ورین دتمت تم گو اکسی وسس پہ دود بہن ورین بہن ورین
بہن ورین روز نہ سہ شکم دار کہین بہن ورین دیت تم دود قائم بٹ سس خاندار تم دس اونت کس تام فکیرا اس بہ چار اللہ اکبر شاہ بغداد اس حاصل سپودمت امس آو الہام یم وت یم درائے سبحان اللہ امس قائم بٹس ون دس گانس تراو درواز ون ہرے کرے بدرے ام ون بہ درا بہ ناو ات درائے بہ بہ گپن یہ بڑ بار قیام کرامات حضرت نور شاہ ولی بغدادی رحمت اللہ یم وت یم درائے ات ورلس تو کرولوس درمیان اک دریاو اک یم تر دریاو ہم پتہ لاران اس دفی اللہ یہ گھر وول یہ گھر وول ام سز خاندار پتہ پتہ دون ہت اس دفی سہ گئی غلطی وی دفی ام دکھ اگر بہ دریاو اپار آسا تیل پھیرا واپس ویس بہ دریاو یپر مے وی حکم مے نیر ام پتہ وت ولچنگ یت گام ون لالچنگ علاقہ کونڈ یت جائے اک تک ون کنہ بل تس تمہ وقت اس تپ جنگل کنہ بل کنہ بل تس کن اک بہن ورین نور شاہ ولی بغدادین تس عبادت کر اللہ اکبر سہ کن سہ کنکس موجود تک کنہ پہ بہن ورین شاہ بغدادن عبادت کرم اللہ تعالیٰ تمہ پہ درائے یم دنیا بہن ورین کرکھ عبادت تمہ پہ درائے یم دنیا یہ بیاکھ کرامات اک یت ہور کن اک کلو میٹر تک ون واسک ناگ نور شاہ ولی بغدادی اکثر اس مت توتھس گھن عبادت کر اللہ تس اس جنگل تر جنگلس نشن گھن تسمت اک سادو اک ناگس نش ناگس نش ناگ اس تم سات تس معمولی آب نیران یمو تت سادو اخ اوسمت امس سادون امس اوسمت سرس قشر الق خرس منسمت قشر تر کھوکر آسان تر من اوسمت سرف تر من اوسمت سرف سرف اتھ کور گام سے مس ہاک سمبرا لجک تریش دک تریش چمہو کت من چمو ات وچ یہ سادو اخ یور شنگت دکھ الگ کھوکھور تو یہ امی مز کھاڑو تریش تو چمو اتس معمولی آب نیران یمو کر یمو تل ات پہ تنٹھا یمو تل تھوت امن درو سرف سرف یل درو ام کور گیراو یپر یپر ام سرفن گیراو کور اپر بنو ناگ اپر بنو ناگ ناگ ہو سادو گو حسار امس ام سی امس سرفس تھپ یہ کرے وی واپس یہ ناگ بند نور شاہ ولی بغدادین دمدس بس ویس ٹھیک مے وا یہ سا یہ مہد ٹھت مے مہد ٹھت مے شین ریتن گو اس شین ریتن گو سہ ڈنگو اوسمت یپ پہاڑو پیٹ کس تام علاقہ دے شین ریتن گو ود کن ٹے شین ریتن گو اس ناگ یہ ناگ یہ عظمت ناگ یہ عظمت ات مختلف علاقہ ہند لکھ واتن تبرکن اوت وات مہرس مز آج تر مز شین ویت عرس پاک نور شاہ ولی بغداد نعمی یہ فروری تمہ دہ ان شاء اللہ دی سہ گریکھ اچھا یم دہ سید نور شاہ بغدادی رحمت اللہ یتن عرس مبارک آسان 9 فروری تھی دہس پہ تر ناگس آب بالکل تھی دہس پہ سی ناگ گریک دن سہ گریک دن آب کھسان اوی گئی ہم شی رت یہ پتہ بہار کن شین رتن اس زراعت لگان یہ آب اچھا کنڈ کن لکن کنڈ کن لکن کنڈس سیراب کر بلکہ ہوٹ کنڈ بنڈ بہار کن شین رتن یہ گو مہد امس سادوس تو نور شاہ ولی بغدادس یہ بیا کرامات بڑ بار کرامات تو تمہ پہ درائے مے دنیا تو یہ تم آرام فرما شاہ بغداد ہرکن ٹھیک اچھا اس ورنتو سید نور شاہ بغدادی رحمت اللہ تعالیٰ کیا
کم کم تبرکات چھ کونڈس اندر ام بغیر یہ چھ خاص ام سن تبرکات خاص کیچ بس اچھا برونٹ چھ آسمت یم یہ تہ مے چھ تم وچھمز اہن حظ لکچ لکچ کھراو ہچوی ضرور ہچوی لکچ لکچ تم چھ مے اٹھن تل تم کھراو تم چھ مے پتہ تم کوت گئی پتہ چھم نہ پتہ تم کھراو کوت گئی پتہ یس آو پتہ تعمیر نو کرنہ تو تک پرینس تعمیرس مز اوسس بہ لکچ لکچ کھراو اتس ون آشے اندر کن وچھن تم کھراو تن گئی کم سے کم پانچہ وری بلا یم تم کھراو اوسس بہ لکچ لکچ وچھن اچھا تو کوتا ٹائم گو یا درگاہ لاڑس پہ یون مے گئے مے بچپن یہ بچپن یم سات بہ فکر پہ اس بچپن پہ کر مے یم سنس گدائی سید نور شاہی تا چھ نہ کا شک مے چھ فخر بوس پر سات ون شاہی بغدادس مے دبس مے چھ چوئی گدائی کرمس بچپن پہ یان پہ بہ فکر پہ اس تن پہ چھم چوئی گدائی کرمس یم مے تائی ترایک اللہ تا چھ مے خدا گواہ بوس پر سات ون یپس آلو دون شاہی بغدادا چون گدائی مے کرمس ین پہ فکر بہس تن پہ چھم چان دربارچ گدائی کرمس تن پہ چھم چان دربارچ دیروانی کرمس مگر ین مے تت ترائک ین مے تت بے وفائی کرک امس بہ پر سات تک مے خدا گواہ اچھا تہ گوت سید نور شاہی بغدادی رحمت اللہ تعالیٰ سن درگاہ پہ وومبر یور بہ ین پہ بہ فکر بہس بہ یت کس یت اس واس وقت یون ٹھیک ٹھیک اس رٹان اگر ساس اس تمہ وقت ساسن من گھان ونکن چھ لٹن من گھان اگر بہ ساس اس ٹھیک دون مے یون زہ ساس اگر زہ ساس اس ٹھیک دون مے یون ژور ساس تک مے خدا گواہ اصلی سید نور شاہی بغدادی رحمت اللہ تعالیٰ عرسی مبارک چھ ہر وری نو فروری یہ منانا یور مختلف علاقن ہند لکھ واتان گھان رب سند رحمتس برکتس تو مغفرتس امیدوار انشاء اللہ اس بیاکھ ریت یون وول نو فروری تھت ریت مس سید نور شاہی بغدادی رحمت اللہ عرسی مبارک اس بوزنائتو کہ سید نور شاہی بغدادی رحمت اللہ تعالیٰ ون بی کہین یور تبرکات کونڈس اندر یل بچپن گزر سید نور شاہی بغدادی رحمت اللہ کونڈس اندر بیکم تبرکات اسن یورڈ اچھا اس بوزنئی تو کیا چھو تو سید نور شاہی بغدادی رحمت اللہ تن سن درگاہ متعلق ہیک ون تو کیا چھو ات متعلق زیارت شریف اس مجید مقدس زیارت یہ چھو بڑ بار ولی ات کو سمنی یہ چھ ساس بدن حاجت نیرن ساس بدی لوک چھ یوت یوان تمن چھ نیرن حاج اس تیمے درگاہ ی مس انشاء اللہ تیلی چھ بار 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 یوت یوان یلی تمن حاجات نیرن چھ تیلی چھ تمن بار بار یہ درگاہ اندر حاضری تراؤن اچھا یور مختلف علاقن مختلف کشمیر کشمیر نبر تہ کشمیر نبر تہ یوت واتن کشمیر کشمیر تہ یوت نا نبرم تہ یوت واتن سکھ ثن ہند ثن تم یت درگاہ اندر حاضری تراؤن مقدس درگاہ یہ چھ بت پاوی کھلی سچ وال نسبت شاہی جیلان سم شاہی جیلان سس نا آس دوستو اس برو کن حاج صاحب یہ درگاہ عالیس خدمت کران چلو دوستو تھی بوزان کہ سیرت سید نور شاہی بغدادی رحمت اللہ تعالیٰ علیہ دوستو اگر ویڈیو پسند آمت ان شاء اللہ ویڈیو کرو شیئر کرنے کوشش ان شاء اللہ السلام علیکم ورحمۃ اللہ